أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. يا حضرة الروح بالقرب الرباني من عروس السمداني آتشرك السيد أحمد جلال الدين البخاري قدس الله سره العزيز إلى حضرة الروح وعلى بالتبليغ ويتنلق قدس الله سره العزيز إلى حضرة الروح كتبنا وعروسنا سيد السادات كتب الحميد والعروس المجيد سيد إبراهيم بادشاہ الودي قدس الله سره العزيز السلطان سيد أبو طاهر ولي الله قدس الله سره العزيز وعلم بخديجة الكبرى قدس الله سره العزيز إلى حضرة الروح سيدتنا رافية الأدبية قدس الله سره العزيز إلى حضرة الروح أولياء الله تعالى من مشارق الأرض إلى معاربها وصغيرا وكبيرا وذكرا وأنثى كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. حضرة الروح روح الله إلى حضرة الروح موسى عليه السلام عيسى عليه السلام إبراهيم عليه السلام إسماعيل عليه السلام إلى حضرة الروح الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. يا حضرة الروح سيدتنا فاطمة رضي الله عنها سيدتنا سيدتي فاطمة رضي الله عنها إلى حضرة الروح مريم رضي الله عنها فاطمة الزهراء رضي الله عنها ذوالقرنين سكندر رضي الله عنه دكتور جيلاني عمار رضي الله عنها دكتور محمد عمار رضي الله عنها دكتور زهراء عمار رضي الله عنها دكتور يوسف رضي الله عنه دكتور جعفر محمد رضي الله عنه سيدنا سمسدين رضي الله عنه سيدنا قمر الدين رضي الله عنه سيدنا نور الدين رضي الله عنه سيدنا زين العابدين رضي الله عنه حضرتنا إبراهيم بادشاہ رضي الله عنه سيدتنا رافية عمار رضي الله عنها. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. يا حضرة الروح سيدنا أمير عباس مقري رضي الله عنه إلى حضرة الروح عبد الحكيم دكتور رضي الله عنه سيدنا قادر مقري رضي الله عنه سيدنا محيي مقري رضي الله عنه دكتور رقية عمار رضي الله عنها دكتور جعفر صادق رضي الله عنه دكتور عبد الله رضي الله عنه
سيدنا أحمد رضي الله عنه سيدنا بلال عبد الله رضي الله عنه سندنا في رضي الله عنه القادر الجيلاني رضي الله عنه عبد القادر الصمداني رضي الله عنه سيدتنا بلقيس أمه رضي الله عنها بنت سبيل أمه رضي الله عنه سيدنا علي رضي الله عنه وكان صاحب رضي الله عنه نيران صاحب رضي الله عنه حمزة البشير رضي الله عنه باقر مار رضي الله عنه سيدنا رضي الله عنه الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. سيدنا إسماعيل رضي الله عنه سيدنا إسحاق رضي الله عنه سيدنا حسين رضي الله عنه سيدنا فقير رضي الله عنه سيدنا قاسم رضي الله عنه سيدنا سارة أمة رضي الله عنها سيدنا زبور أمة رضي الله عنه سيدنا جيد أمة رضي الله عنه سيدتنا مالك حديدة الكبرى رضي الله عنها سيدتنا ركاس أمة رضي الله عنها مرسل إبراهيم رضي الله عنه ينبذل مقام إبراهيم رضي الله عنه نعبد مقام إبراهيم رضي الله عنه كيل كر شهداء رضي الله عنه ماجد شهداء رضي الله عنه كني پل شهداء رضي الله عنه مسلم بازار شهداء رضي الله عنه کوئی پاڑے شهداء رضي الله عنه سکندر مل شهداء رضي الله عنه قالين سمشدي ولي الله رضي الله عنه قالين سلطان علاء الدين ولي الله قدس الله سره العزيز الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. يا حضرة أولياء الله تعالى من مشارق الأرض يا معارفها وصغيرا وكبيرا وذكرا وأنثى فيهم أجمعين مرحبا الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. സ്വീകരിക്കണേ ആമീൻ. കബൂലാക്കണേ ആമീൻ. അല്ലാഹുവേ മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു എത്തിക്കണേ ആമീൻ. അവിടുത്തെ ശഫാഅത്തിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണേ ആമീൻ. അല്ലാഹുവേ മുത്ത് റസൂലുള്ളാഹിനുള്ള മുഹബ്ബത്ത് ഞങ്ങളെ ഖൽബിൽ ഏറ്റി തരണേ ആമീൻ. കബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് ഭാഗ്യം നൽകണേ ആമീൻ. ഇബ്രാഹിം നബി അലൈഹിസ്സലാമിന്റെ വിളിയാളം ഞങ്ങൾക്ക് നൽകണേ ആമീൻ. അല്ലാഹുവേ ബദരീങ്ങളുടെ ഹദറാത്തിലേക്കും ലഫാത്തുൽ റാഷിദീങ്ങളുടെ ഹദറാത്തിലേക്കും മഹാത്തുൽ മുഅ്മിനീങ്ങളുടെ ഹദറാത്തിലേക്കും അല്ലാഹുവിന്റെ ഔലിയാക്കന്മാരെ ഹദറാത്തിലേക്കും ഞങ്ങളെ ഉപ്പാപ്പന്മാരുടെ ഹദറാത്തിലേക്കും ഏറുപാട് 1666 ഏക്കറിൽ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന ശുഹദാക്കളുടെ ഹദറാത്തിലേക്കും എത്തിച്ചു കൊടുക്കണേ ആമീൻ. ഇവിടുത്തെ ദറജ ഉയർത്തി കൊടുക്കണേ ആമീൻ. അവിടുത്തെ മതദിനങ്ങളെ മജ്‌ലിസിന് നൽകണേ ആമീൻ. ഇവിടുത്തെ ഹിഫ്ള് നൽകണേ ആമീൻ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് ബദരീങ്ങളുടെ കാവല് നൽകണേ ആമീൻ. ശുഹദാക്കളുടെ തണല് നൽകണേ ആമീൻ. അമ്പിയാക്കന്മാരെ മദദ് നൽകണേ ആമീൻ. ഈ മജ്‌ലിസിലിരിക്കുന്നവരുടെ പ്രയാസങ്ങളും സങ്കടങ്ങളും അല്ലാഹു മാറ്റി കൊടുക്കണേ ആമീൻ. അല്ലാഹുവേ ഒരുപാട് വേദനകൾ സഹിക്കുന്നവരാണ് റബ്ബേ അല്ലാഹുവേ ഖുർആനിലെ ഉമ്മുൽ ഖുർആൻ എന്ന് വിശേഷിക്കപ്പെട്ട ഫാത്തിഹ സൂറത്താണ് ഞങ്ങൾ ഇവിടെ ഓതിയത് അതിന്റെ ബർക്കത്ത് ഞങ്ങൾക്ക് നൽകണേ ആമീൻ. മജ്‌ലിസ് റബ്ബേ നീ ഉയരങ്ങളിലേക്ക് നീ എത്തിക്കണേ ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ഒരു 41 തവണ നിയ്യത്ത് വെച്ച് ചൊല്ലി അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അല്ലാഹുവിന്റെ
ഹബീബിനെ മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോടുള്ള മുഹബ്ബത്ത് സ്വലാത്തിലൂടെയാണ് നമ്മൾ അധികരിപ്പിക്കേണ്ടത്. ആ മുഹബ്ബത്ത് അങ്ങനെയാണ് അള്ളാഹു നമുക്ക് നൽകുക. അള്ളാഹുവിൻ്റെ ഹബീബിൻ്റെ മുഹിബീങ്ങളിൽ അള്ളാഹു നമ്മളെല്ലാവരും അള്ളാഹു ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കട്ടെ. ഇന്നല്ലാഹ വമലായികതുഹു യുസല്ലൂന അലൻ നബിയ്യ യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره
العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق
والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله حق قدره ومقداره. അല്ലാഹുവേ സ്വീകരിക്കണേ. അല്ലാഹുവേ സ്വലാത്തു അല്ലാഹുവിന്റെ മാലാഖമാരെ അല്ലാഹുവിന്റെ ഹബീബ് നബി മുഹമ്മദ് മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുറൗളയിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണേ. സ്വലാത്ത് കൊണ്ട് തീരാത്ത ഒരു പ്രയാസങ്ങളില്ല റബ്ബേ. സ്വലാത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ പ്രയാസങ്ങളെ മാറ്റി തരണേ അല്ലാഹ്. ഈ സ്വലാത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ സങ്കടങ്ങളെ തീർത്ത് തരണേ അല്ലാഹ്. ഈ സ്വലാത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് മഖബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാൻ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. ഈ സ്വലാത്ത് കൊണ്ട് ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത പലരും മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട്. അല്ലാഹു സ്വാലിഹായ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഉള്ള മക്കളെ സ്വാലിഹീങ്ങളും ആഫിലീങ്ങളും ആബിദീങ്ങളും ആക്കണേ അല്ലാഹ്. മാനസിക പൈശാചിക എന്ത് ബുദ്ധിമുട്ടുള്ള രോഗങ്ങളാണെങ്കിലും അല്ലാഹു ആജിലായ കാമിലായ ശിഫ നൽകി റബ്ബ് അനുഗ്രഹിക്കണേ. 11 സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് നല്ല നിയ്യത്ത് വെച്ച് ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ ഖബറിലാണ്, പ്രിയപ്പെട്ട ഭർത്താവ് ഖബറിലാണ്, കുഞ്ഞുമക്കൾ ഖബറിലാണ്, സഹോദരി സഹോദരന്മാർ ഖബറിലാണ്, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ ഖബറിലാണ്. ലോക മുസ്ലിങ്ങൾ പലരും ആറടി മണ്ണിൽ അന്ത്യവിശ്രമങ്ങളുണ്ട്. അല്ലാഹു അവരുടെ ഖബർ അല്ലാഹു വിശാലമാക്കി കൊടുക്കണേ. മഗ്ഫിറത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗ്ഗത്തിൽ ഒരു കൊട്ടാരം പണിഞ്ഞു കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവർ ചെയ്ത ഹസനാത്തുകൾ അല്ലാഹു സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. നമ്മുടെ വിശാലമാവാൻ നമ്മുടെ പ്രയാസങ്ങൾ മാറാൻ എല്ലാത്തിനും നിയ്യത്ത് വെച്ചിട്ട് നമ്മുടെ റാഹത്ത് 11 സൂറത്തുകളുള്ള സൂറ ഖുർആനിലെ ഏറ്റവും പവിത്രമായ ഒരു സൂറത്താണ്. അല്ലാഹു അതിന്റെ പ്രതിഫലം അല്ലാഹു ഞങ്ങൾക്ക് നൽകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس അല്ലാഹുവേ ക്യാൻസർ ഉള്ളവരുണ്ട്, പല രോഗം കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. ആമിലായ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. ആജിലായ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഈ സൂറത്തുൽ ഇഖ്ലാസിന് നീ എത്രത്തോളം പ്രതിഫലം കൊടുത്തിട്ടുണ്ടോ ആ പ്രതിഫലം ഈ മജ്ലിസിലിരിക്കുന്നവർക്കും ഈ മജ്ലിസ് കാണുന്നവർക്കും നൽകണേ അല്ലാഹ്. നീ റസൂലുള്ളാഹിയുടെ പേരിൽ സലാം വിളിക്കാൻ മുനാജാത്ത് നടത്താണ്. എല്ലാവരും നല്ല നിയ്യത്ത് വിട്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അല്ലാഹുവിൻ്റെ റസൂലിൻ്റെ പേരിൽ സലാം വിളിക്കണം. അല്ലാഹുവിൻ്റെ റസൂൽ പറഞ്ഞിട്ടുണ്ട്, നിങ്ങൾ എവിടെ ഇരുന്നിട്ടാണോ സലാം വിളിക്കുന്നത്, അല്ലെങ്കിൽ എൻ്റെ ചാരത്ത് വന്ന് അല്ലെങ്കിൽ നിങ്ങളുടെ വീട്ടിലിരുന്ന് എവിടെ ഇരുന്ന് സലാം വിളിച്ചാലും അപ്പോൾ അല്ലാഹു റൂഹ് തരും. ഞാൻ സലാം അടക്കുമെന്ന് മഹീനിയുടെ മണവാളൻ മുഹമ്മദ് മുസ്തഫ വിഭാഗത്തിൽ അല്ലാഹു ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കട്ടെ. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ്. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. عليك يا سيدي يا نبي الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله. عليك يا سيدي يا شفيع الله. الصلاة والسلام عليك يا سيدي يا صفي الله. عليك يا سيدي يا ولي الله. الصلاة والسلام عليك يا سيدي يا ولي الله. عليك يا سيدي يا خير خلق الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خير خلق الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من اختاره الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من اختاره الله. عليك يا سيدي يا من أرسله الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من أرسله الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من كرمه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من كرمه الله. عليك يا سيدي يا من شرفه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من شرفه الله. السلام عليك يا سيدي يا من زينه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من زينه الله. عليك يا آمي وحي الله. الصلاة والسلام عليك يا حامي وحي الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من علمه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من علمه الله. عليك يا سيدي يا من سلمه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من سلمه الله. الصلاة والسلام عليك يا سيد المرسلين. الصلاة والسلام عليك يا سيد المرسلين. السلام عليك يا سيدين والأولين والآخرين. الصلاة والسلام عليك يا سيد الأولين والآخرين. الصلاة والسلام عليك يا خاتم النبي. الصلاة والسلام عليك يا خاتم النبيين. عليك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. السلام عليك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. السلام عليك يا راحة للعاشقين.
الصلاة والسلام عليك يا رحمة للعاشقين والسلام عليك يا مراد المستعقين الصلاة والسلام عليك يا مراد المشتاقين خذ بيدي خلت حيلتي وأدركني يا رسول الله وأدركني يا رسول الله اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات اللهم اشف أمراضنا يا شافي الأمراض اللهم أبطل سحرنا يا رب العالمين اللهم أجرني في مصيبتي وأخلفني خيرا منها الصلاة والسلام عليك يا إمام المتقين الصلاة والسلام عليك يا إمام المتقين الصلاة والسلام عليك يا رسول رب العالمين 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 كل الأنبياء والأولياء والعلماء والشهداء والزهاد والصديقين والصالحين الحمد لله رب العالمين رسول الله حضراتലേക്ക് എത്തിക്കട്ടെ അവിടുന്ന് സലാം അടക്കാൻ അല്ലാഹു ഭാഗ്യം നൽകട്ടെ ഔലിയാക്കന്മാർ എല്ലാവരുടെ ഹദറാത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കട്ടെ സലാം അടക്കാൻ അല്ലാഹു ഞങ്ങൾക്ക് ഭാഗ്യം നൽകട്ടെ പ്രത്യേകിച്ച് നമ്മളെ കണ്ണൂരിലെ ഒരു സഹോദരി നമ്മുടെ ഈ മജ്ലിസിൽ അവിടെ ഇരുന്നിരുന്നു അൽഹംദുലില്ലാഹ് ഒരു സന്തോഷ വാർത്ത ഒരു പതില് പറയാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട് എത്രയോ കാലങ്ങളായി സ്ഥലം വിൽക്കാൻ വേണ്ടി നടന്നിട്ട് വളരെ പ്രയാസത്തിലായിരുന്നു അൽഹംദുലില്ലാഹ് നമ്മളെ അവിടെ വന്ന് 2 മജ്ലിസിൽ പങ്കെടുത്തു കണ്ണൂര് കളിപ്പറമ്പില് മന്ന എന്ന സ്ഥലത്ത് 2 തവണ പങ്കെടുത്തു അൽഹംദുലില്ലാഹ് അള്ളാഹു അത് റാഹത്തിലാക്കി കൊടുത്ത സന്തോഷ വാർത്ത അറിയിക്കാൻ വേണ്ടിട്ടുണ്ട് ഒരു തക്ബീർ ചെല്ലാൻ വേണ്ടി അള്ളാഹു ഇനി ഒരു മുടക്കമില്ലാതെ അത് അള്ളാഹു റാഹത്തിലാക്കി കൊടുക്കട്ടെ തക്ബീറിലേക്കാണ് അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹു അക്ബർ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു അല്ലാഹു അക്ബർ അല്ലാഹു അക്ബർ വലില്ലാഹിൽ ഹംദ് الحمد لله رب العالمين اللهم صل على رسولك وحبيبك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم أرسل وبلغ مثل ثوابنا ورعيناه من القرآن العظيم وما صليناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة ومقبولة ومرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا وآخر أيدينا وثمرة فؤادنا محمد المصطفى صلى الله عليه وسلم اللهم ارزقنا في الدنيا زيارته وفي الآخرة شفاعته وفي القلب محبته وفي المنام رؤيته وأولدنا حوضه المورود ثم إلى حضرة روح أشرة المبشرين والحسن والحسين والحمزة والعباس والمهاجرين والأنصار زواج رسول الله صلى الله عليه وسلم وذريات رسول الله صلى الله عليه وسلم وأهل بيت رسول الله صلى الله عليه وسلم اللهم اجمع بيننا وبينهم في دار جناتك النعيم مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وهم راحماയ നാദാനങ്ങളെ ഒരുമിച്ച് കൂടിയത് സ്വാലിഹായ ഒരു അമലായി അല്ലാഹു കബൂലാക്കണമേ അല്ലാഹുവേ മുത്ത് റസൂലിന്റെ ചാരത്തിൽ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ് അവിടുത്തെ അനുഗ്രഹങ്ങളും അവിടുത്തെ നൂറും ഞങ്ങളെ മജ്ലിസിന് നൽകണേ അല്ലാഹ് മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാൻ അല്ലാഹു ഭാഗ്യം കൊടുക്കണേ അല്ലാഹ് ഔലിയാക്കന്മാര് ആരിഫീകൾ സയ്യിദന്മാര് ഏർവാട് ശുഹദാക്കൾ ഞങ്ങളെ ഉപ്പാപ്പമാർ അവിടുത്തെ ഹളറാത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ് ദർജ ഉയർത്തി
കൊടുക്കണേ കടം കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട് റബ്ബേ കടം വീട്ടി കൊടുക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ജനാസ പള്ളിക്കാട്ടിലേക്ക് വെക്കുമ്പോ റബ്ബേ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ബാധ്യതകൾ ഏറ്റെടുക്കേണ്ട ഒരവസ്ഥ കൊടുക്കല്ല അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മക്കളുടെ ഞങ്ങളെ മാതാപിതാക്കളുടെ ഭാര്യ സന്താനങ്ങളുടെ ഈ മജ്‌ലിസിലിരിക്കുന്നവരുടെ കടങ്ങൾ വീട്ടി കൊടുക്കണേ ഒരു കടക്കാരനായി മരിക്കേണ്ട അവസ്ഥ ഞങ്ങൾക്ക് തരല്ല അല്ലാഹുവേ മഹാനായ സയ്യിദുനാ ഉവൈസുൽ ഖർനി റളിയല്ലാഹു അൻഹുയുടെ തിരുനോട്ടം ഞങ്ങളെ മജ്‌ലിസിലും ഞങ്ങളെ മജ്‌ലിസിലുള്ളവർക്കും നൽകണേ അല്ലാഹുവിന്റെ റസൂലിനെ അതിരിച്ച് സ്നേഹിച്ച മഹാനാണ് റബ്ബേ ആ സ്നേഹം റബ്ബേ ഞങ്ങൾക്കും നൽകണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ പരാജയപ്പെടുത്തല്ല റബ്ബേ ഞങ്ങളെ ജീവിതം ഞങ്ങൾക്ക് ഖൈറിലാക്കി തരണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾ ഖബറിലാണ് കുഞ്ഞുമക്കള് ഖബറിലാണ് കൂടപ്പിറപ്പികൾ ഖബറിലാണ് സഹോദരി സഹോദരന്മാര് ഖബറിലാണ് അയൽവാസികൾ ഖബറിലാണ് ജ്യേഷ്ഠാനുജന്മാര് ഖബറിലാണ് പ്രിയപ്പെട്ടവര് ഖബറിലാണ് അല്ലാഹുവേ അവരുടെ ഖബറിലേക്ക് നിന്റെ മിസ്ല സവാബി എത്തിക്കണേ അല്ലാഹുവേ ഖബർ വിശാലമാക്കി കൊടുക്കണേ സ്വർഗ്ഗം നൽകണേ അർശിന്റെ തണല് കൊടുക്കണേ അല്ലാഹുവിന്റെ റസൂലിനെ സന്ദർശിക്കുന്ന ഖബറാളികളാക്കണേ അല്ലാഹുവേ അവരുടെ മണ്ണറ അല്ലാഹു മണിയറയാക്കണേ അല്ലാഹുവേ ക്യാൻസർ ഉള്ളവരുണ്ട് ബ്രെയിൻ ട്യൂമർ ഉള്ളവരുണ്ട് പ്രഷർ ഉള്ളവരുണ്ട് റബ്ബേ അല്ലാഹുവേ കൊളസ്ട്രോൾ ഉള്ളവരുണ്ട് ഷുഗർ ഉള്ളവരുണ്ട് കിഡ്നി സംബന്ധമായ രോഗങ്ങളുണ്ട് ഡയാലിസിന് അടിമപ്പെട്ടവരുണ്ട് അല്ലാഹുവേ ശരീരത്തിൽ പല രോഗം കൊണ്ടും ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ സമ്പത്ത് വിറ്റ് തുലച്ചിട്ട് ഞങ്ങളെ ചികിത്സിക്കേണ്ട ഒരു രോഗങ്ങളും ഞങ്ങൾ തരല്ല ക്യാൻസർ തരല്ല ട്യൂമർ തരല്ല പ്രഷർ തരല്ല റബ്ബേ ഷുഗർ തരല്ല തരല്ല റബ്ബേ നോക്ക് തരല്ല റബ്ബേ ആഫിയത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് ഞങ്ങളെ ആയുസ്സിന്റെ പുസ്തകത്തിൽ ഞങ്ങളെ പേര് വെക്കുമ്പോ ഇഷ്ടപ്പെട്ടവരുടെ ചാരത്ത് വെച്ച് മുത്ത് റസൂലിന്റെ ഫോട്ടോ കണ്ട് സ്വർഗത്തിലെ ഫോട്ടോ കണ്ട് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന തൗഹീദിന്റെ മന്ത്രം ഉച്ചരിച്ച് മരിക്കുന്ന സജ്ജനങ്ങളുടെ പട്ടികയിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് ഞങ്ങളെ കൽബ് ശുദ്ധീകരിക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളെ കൽബിൽ ഈമാൻ നൽകണേ അല്ലാഹ് നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ശരീരത്തിലെ പള്ള വിരല് മുതൽ തലയുടെ മൂത്താവ് വരെ എന്തെങ്കിലും രോഗങ്ങൾ ഞങ്ങൾ അറിയാതെ പിടിക്കപ്പെട്ടിട്ടുണ്ടെങ്കിൽ നീ കരിച്ചു കളയണേ അല്ലാഹ് കരിച്ചു കളയണേ അല്ലാഹ് ഞങ്ങളെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാഹ് മക്കൾക്ക് ഖൈർ കൊടുക്കണേ അല്ലാഹ് ആഫിയായ ഇൽമ കൊടുക്കണേ അല്ലാഹ് കള്ളിനും കഞ്ചാവിനും അടിമയാക്കല്ല അല്ലാഹ് കുടുംബ ജീവിതത്തിലെ ബർക്കത്ത് കൊടുക്കുക അല്ലാഹ് ആഫിയത്ത് കൊടുക്കുക അല്ലാഹ് കേസിലകപ്പെട്ടവർക്ക് മോചനം കൊടുക്കുക അല്ലാഹ് ശരീരത്തിലുള്ള വിഷമങ്ങൾ മാറ്റിക്കൊണ്ട് അല്ലാഹ് നിന്റെ മഹാന്മാരെ മുഹിദീങ്ങളാക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളെ ജോലിയിൽ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് തടസ്സങ്ങളെ മാറ്റിക്കൊണ്ട് അല്ലാഹ് രോഗങ്ങൾക്ക് ശിഫ കൊണ്ട് റബ്ബേ പ്രയാസങ്ങൾ കൊണ്ട് മാറ്റി തരണേ അല്ലാഹ് മനസ്സിലുള്ള ടെൻഷനുകൾ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹുവേ മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവരെ ഈ മജ്‌ലിസിൽ ഇരിക്കുന്നുണ്ട് റബ്ബേ അല്ലാഹുവേ മൂസാ നബിക്ക് അത്ഭുതം കാണിച്ച റബ്ബേ നിന്റെ കൂടപ്പിറപ്പിങ്ങൾക്കും അത്ഭുതം കാണിച്ചു കൊടുക്കുക റബ്ബേ സ്വാലിഹായ മക്കളെ കൊടുക്കുക റബ്ബേ എല്ലാ ശർറുകളും അല്ലാഹു മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് ഏതിങ്ങ രോഗങ്ങളുണ്ട് ശിഫ നൽകണേ അല്ലാഹ് ശരീരത്തിലുള്ള ക്ഷീണം മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് മജ്‌ലിസിൽ ഇരിക്കുന്നവർക്ക് ഫضل കൊടുക്കണേ അല്ലാഹ് ഇവിടെ വരുന്നവർക്ക് ശിഫ കൊടുക്കണേ അല്ലാഹ് ബൈത്തിന്റെ നിഴല് പോലെ നടക്കുന്നവരാണ് അല്ലാഹു ഖൈർ കൊടുക്കണേ അല്ലാഹ് ആഫിയത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ് ആരോഗ്യം കൊടുക്കണേ അല്ലാഹ് സമ്പത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ് കടങ്ങൾ വീട്ടി കൊടുക്കണേ അല്ലാഹ് സമ്പത്തിൽ നീ ബർക്കത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ് ആയുസ്സിൽ ബർക്കത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ് മക്കളിൽ ബർക്കത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ് ഓരോരുത്തരും പല ഉദ്ദേശം കൊണ്ട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് പ്രത്യേകിച്ച് നമ്മളെ മജ്‌ലിസിലുള്ള ഒരു സഹോദരിയുടെ കുഞ്ഞുമോനെ ഫിക്സ് ഇളകിയിട്ട് ഐസിയിൽ കിടക്കുന്നുണ്ട് റബ്ബേ
അല്ലാഹുവേ നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ് ആമീൻ ശിഫ നൽകണേ റബ്ബേ ഖൈർ നൽകണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ സ്ഥലങ്ങൾക്ക് വീടില്ല റബ്ബേ നീ ഖൈറായ വീട് നൽകണേ അല്ലാഹ് വീട് പണി തുടങ്ങി വെച്ചവരുണ്ട് അല്ലാഹു പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ അതുപോലെ നടക്കുന്നവർക്ക് ഖൈർ നൽകണേ അല്ലാഹ് കച്ചവടം നടത്തി കൊടുക്ക റബ്ബേ റബ്ബികൾക്ക് നല്ല വിസ കൊടുക്ക റബ്ബേ പ്രവാസ ലോകത്ത് ജീവിക്കുന്നവർക്ക് ഖൈർ നൽകണേ അല്ലാഹ് റബ്ബനാ വലന്നാ അൻഫുസനാ വഇല്ലം തഗ്ഫിർ ലനാ وترحمنا لنكونن من الخاسرين آمين بأنوار رحمتك يا أرحم الراحمين لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله يا سميع يا بصير يا لطيف رحيم يوم حشرين شهداء താടിവേണമേ ശുഹദാക്കളെ താടിവേണമേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് കയ്യിലെ പാണത്തിലോ എൻ കൽബിലെ സുഖത്തിലോ എൻ ജീവിതാക്ഷേമത്തിലോ നീ നൽകും പുണ്യം അല്ലയോ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് നിറഞ്ഞ് കാണണം നിന്നെ അറിഞ്ഞ് പുണരണം ആത്മാവ് കൊണ്ട് അലിയണം അല്ലാഹുവേ നീ കലിയണം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സന്താന സൗഭാഗ്യത്തിനു സൗകര്യമുള്ളൊരു വീടിനു പ്രസവത്തിലെ എളുപ്പത്തിനു ബദിരീകളാ തുണറബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് അശറും പ്രമേഹം ഷുഗറോ അറ്റാക്ക് ക്യാൻസർ മുഴുവനും ശിവ തന്മതീർഘായുസ്സിനു ബദിരീകളാ തുണറബ്ബനാ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് حسبي ربي ജല്ലല്ലാഹ് മാ ഫീ ഖൽബി ഗൈറുല്ലാഹ് നൂർ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു ഹഖ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എല്ലാ ദീനത്തിലും ഇരവിലും പകലിലും ഏർവാടി ശുഹദാക്കൾ കാവലി ലേഖമുള്ള എല്ലാ ബാലാലും സീബത്തും നീക്കമുള്ള എല്ലാ കാടുങ്ങളും ഹമ്മും നീ തീർക്കമുള്ള ചൊല്ലി حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله حق لا إله إلا الله ഇന്നോളം
പാപങ്ങളൊക്കെയും ശുഹദാക്കൾ ഹക്കാലെ തൗഫീഖ് ചെയ്യല്ലാ. ശേഷിച്ചിരിക്കുന്ന വീർപ്പുകളെല്ലാമേ ശർഫേറും ദിക്റിനാൽ പരിശുദ്ധമാക്കല്ലാ. ചൊല്ലി ഹസ്ബി റബ്ബി ജല്ലല്ലാഹ് മാ ഫീ ഖൽബി ഗൈറുല്ലാഹ് നൂറ് മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. യാസീറാത്ത് കടക്കുന്ന നേരത്ത് ഹശർ ശുഹദാക്കൾ കാവലി തേകല്ലാ. കത്തി ജോലിക്കുന്ന നരകത്തെ കാക്കല്ലാ. സ്വർഗീയ പൂതോപ്പിൽ നിഅമത്തിലാക്കല്ലാ. കത്തി ജോലിക്കുന്ന നരകത്തെ കാക്കല്ലാ. സ്വർഗീയ പൂതോപ്പിൽ നിഅമത്തിലാക്കല്ലാ. ചൊല്ലി ഹസ്ബി റബ്ബി ജല്ലല്ലാഹ് മാ ഫീ ഖൽബി ഗൈറുല്ലാഹ് നൂറ് മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. സ്വീകരിക്കട്ടെ. ആമീൻ. നല്ലൊരു പ്രഭാതമാണ് തരട്ടെ. എല്ലാ അപകടങ്ങളെ തൊട്ടും ആക്സിഡന്റ് മരണങ്ങളെ തൊട്ടും ട്രെയിൻ വീഴുന്ന മരണങ്ങളെ തൊട്ടും അറ്റാക്ക് മരണങ്ങളെ തൊട്ടും ബ്ലോക്ക് മരണങ്ങളെ തൊട്ടും അള്ളാഹു ചീറിപ്പായുന്ന ആംബുലൻസിൽ എടുത്ത് കൊണ്ടുപോകേണ്ട ഒരു അവസ്ഥ അള്ളാഹു ഞങ്ങൾ കാക്കും. അള്ളാഹു നിന്റെ ഹൈറുള്ള ജീവിതം നയിക്കാൻ ഞങ്ങൾക്ക്